السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا بكم في شرح جديد وفيديو جديد خاص بالسلسلة ديال تصحيح امتحان تسعود 2018. وصلنا في هذا الجزء هذا لي طرافو دو فان ديكزارسيس والجزء الخاص بلاموغتيسمون. شنو قالوا لينا؟ قالوا لنا لونتربريز فاتيح. لونتربريز فاتيح بو دوموند 31/12/2017 de compléter le tableau suivant en vous référant aux informations ci-dessous. Donc, on a le tableau. Allez, je vais là. On a des informations. Donc, tu les kain, monora kain improvise. Donc, je fais les questions, les enda alaka, blamortisme. Awel, on a déterminé la date de création de l'entreprise. C'est la date de création de l'entreprise. L'entreprise m'a tauniche imta t'kriet. Donc, c'est le tableau d'yeli. Tableau d'yeli est tauni construction, matériel transport A et B, mobilier de bureau et matériel informatique. Que le wahed, qu'il y a tauni b'chal d'achel, la valeur d'entrée, qu'il y a tauni les durées de vie d'yelo ou la loto, ou qu'il y a tauni cumul d'amortissement, ou qu'il y a tauni les VNA. Matabaka, c'est un nombre. Attends, il y a des informations complémentaires. Le matériel de transport B a été acquis le 1er octobre 2015 et amortissable en mode dégressif. Le mobilier de bureau a été acquis le 1er avril 2016. Le reste des immobilisations est acquis à la date de création de l'entreprise et est amortissable linéairement. Donc, c'est la jumla li katehmni bach njawab ala soual l'awwal. Le reste des immobilisations, yani men ghir matériel de transport B ou matériel de bureau, kulchi dakhel f création de l'entreprise. Nhar tkriyat l'entreprise shrina. Donc, ana khsni nji nchouf shkoun howa li ghadi ykhlini nkhdem bel qa'ida diali ou njbed la date de création. Donc, باش نجبدو لا دات كرياسيون شنو عندنا؟ خاصنا نجبدو عدد ديال الشهور اللي ضرب عندنا هاد لي موبيليزاسيون. دونك الا جبدت عدد الشهور باش ديال هاد لي موبيليزاسيون كيولي ساهل عليا باش نعرف لونتربريز امتى تكريات. يعني ملي غنقول لك مثلا انا هاد الفواتور شاريها نهار كريت لونتربريز ضاربه ليا دابا عامين. دونك ملي غنسولك نقول لك امتى كريت لونتربريز غتقول لي انا دابا عامين باش كريتها نهار الشهر كذا العام كذا. دونك باش ممكن نعرف كرياسيون ديال لونتربريز امتى خاصني نعرف واحد في هاد لي زيموبيليزاسيون شحال ضرب من شهر بالضبط. دونك غادي نجي نشوف بالنسبه للكونستركسيون واش ينفع ليا ولا لا. كونستركسيون عطيني لا فالور دونتري 500000 درهم. Durée de vie m'a atteint les donc l'auto m'a indiqué. Ou le cumul d'amortissement indiqué ou le VN. Donc, on a le mhtaj ou N. On a qu'Allah a dit. On a. Il a s'amènent le qaïde d'yali li hiya. Qaïde d'yali li kadgouli la dotation. Ketsawi. La dotation ketsawi. VO fois l'auto fois N sur 12 il est sûr cette قاعده هذه راه كنلاحظ انني انا كنقلب على N. اما بالنسبه للكونستركسيون راه حتى لوطو ما عنديش. يعني ما يمكنش ليا انني نخدم بواحد الحاجه عندي فيها جوج المجاهيل ما عنديش N وما عنديش لوطو. Donc, construction, matériel de transport. Je n'ai pas l'auto. Je n'ai pas l'auto. Mobilier de bureau, là. Galerie de 2016. Matériel de transport, je n'ai pas l'auto. Galerie de 2015. D'abord, matériel informatique. Matériel informatique, je n'ai pas l'auto. Je n'ai pas la valeur d'origine. Ou je n'ai pas le cumul d'amortissement. Je n'ai pas l'auto. دير ليا هما علامات استفهام ولكن ممكن نجبدو مادام عندي لا فين ا ممكن نجبد كوميل دامورتيسمون. دونك هنا باش غادي نخدم غادي نخدم ماتيريال انفورماتيك. نجي نطبق قاعده ديالي
دونك ماتيريال انفورماتيك انا عندي لا دوتاسيون هي الكوميول دامورتيسمون، بما انني غنخدم بان كبر من 12 شهر غنخدم باعوام، اذا غناخد كوميول دامورتيسمون. دونك باش نجبد كوميول دامورتيسمون انا كنعرف ان لا في ان ا كتساوي لا فالور دوريجين موان الكوميول دامورتيسمون، هادشي اللي كنعرف. دونك انا بالنسبه للماتيريال انفورماتيك راه عندي لا في ان ا وعندي لا فالور دونتري، دونك ممكن نلقى الكوميول. اذا غادي نجي غادي نقول لهم كوميول دامورتيسمون كيساوي لا فالور دوريجين موان لا في ان ا، ونشوف شحال كتساوي لا فالور دوريجين. شحال قالوا لي؟ 75000 درهم موان لا في ان ا. شحال قالوا لي؟ 3750. 3750 دونك كوميل دامورتيسمون هي 71250. اذا غادي ناخذ القاعده ديالي، بما انني باغي ان ان حسب قواعد الرياضيات، راكم نتوما ديجا خدمتوا هادشي، ان كتساوي كوميل دامورتيسمون فوا 12 ديفيزي بار ال في او لا فالور دوريجين فوا لوطو. دونك هذه قاعده غادي نطبقها. دونك ان تساوي دي فوا 12. دي شنو هي؟ دي هي اللي لقينا دابا، فوا 12. دونك دي فوا 12 ديفيزي بار لا فالور دونتري اللي هي 75000 درهم، فوا لوطو. لوطو شحال عندي؟ عندي 20% هادشي اللي عطاوني فوا لوطو. دونك شحال غتعطيني؟ غتعطيني 57 شهر. دونك انا هاد الماتيريال انفورماتيك ضارب عندي 57 شهر. بما انه ضارب 57 شهر غادي نرجع بالعكس. دونك غناخدو مثلا من 2011 حتى لادات اللي عندنا في هاد الطابلو. دونك حنا الطابلو عندنا في 2017، قالوا لنا عمروه في 2017، ما قالوا لناش افون انفونتير. دونك غناخدو 2017 بعين الاعتبار، ما حتى شي معلومه كتقول لي ان هذا راه افون انفونتير باش نقول لا حق راه خصني ناخذ 2016. دونك هما قال لك عمروه راه ديال 2017. دونك 2017 عندنا 12 شهر غادي تضربها في 2017، و 12 شهر غادي تضربها في 2016، و 12 شهر غادي تضربها في 2015، و 12 شهر غادي تضربها 2014. دونك شحال لا سوم هنا؟ دونك الى جمعت لا سوم ديال هاد الشهور انا عندي 57 شهر. دونك خصني نشوف انا هنا شحال لا سوم. دونك لا سوم ديال هاد الشهور هادو ونشوف شحال عندي. دونك حتى عندي 48 شهر. 48 شهر شحال خصني باش نوصل 57؟ دونك خصني باش نوصل 57 خصني 9 شهور. اذا 9 شهور غادي تضربها فاش؟ غتضربها في 2013. دونك انا دابا كملت 57 شهر، لاحظتوا؟ دونك 9 شهور ضربتها في 2013، و 12 شهر في 2014، 12 في 2015، 12 في 2016، و 12 شهر في 2017. يعني دابا حنا في لو 12 2017، لو 31 2017، يعني ضربات عندي في 2017 12 شهر. دابا باش نرجع بالعكس، دونك انا الى حيت 12 شهر ديال 2014 غادي نوصل لشهر 12 2013. دونك باش نوصل لشهر 12 2013 خصني نقص هاد 9 شهور هادي. باش نقص هاد 9 شهور هادي اش غادي نلقى؟
غادي يلقى انني داخل في الموكات، دونك في الموكات اللي هو افريل، دونك موكات 2013، هذه هي لا دات كرياسيون ديال لونتربريز ديالي، 2013 في شهر 4 هذه هي لا دات كرياسيون ديال لونتربريز ديالي. كنجي كنكتب عليهم كنقول لهم لا دات كرياسيون هي افريل 2013. دونك لقينا دابا لا دات كرياسيون ولقينا عدد الشهور اللي ضاربين لحد دابا، شحال عدد الشهور ضربات عندي لونتربريز من نهار حليناها، حيت هاد النومبر دو موا غادي نحتاجو في شي حوايج هنايا في الطابلو ديالي. دونك لا دات كرياسيون هي هادي لقيناها. نجيو دابا نكملو الطابلو ديالنا، نشوفو السؤال شنو قال لنا من ورا ديتيرميني لا دات كرياسيون. قال لك reproduisez et complétez le tableau des amortissements. Les calculs justificatifs doivent figurer sur la copie. Donc, خصنا نعمرو و الكالكول خصنا نديروه. إذا خصنا نعمرو هادشي ديالنا. دونك هنا الكونستركسيون مطلوب منا لا في ان ا. لا في ان ا حنا قلنا شنو هي لا في ان ا، نتوما انا داكشي اللي غنديرو هنا نتوما خصكم تجيستيفيو به في الوراق ديالك. دونك لا في ان ا كتساوي لا فالور دوريجين موا كوميل دامورتيسمون، كاع كنعرفو هادشي. دونك لا في ان ا هي 405000. دابا بقى ليا لوطو، لوطو غنستعمل نفس القاعدة باش نجبدو، غير هو هنا شنو غيتبدل؟ انا مبقيتش ما باغيش ان، باغي لوطو. اذا ملا باغي لوطو هنا ان، اذا غنديروها شحال كتساوي. دونك لا دوتاسيون ديالي هي الكوميل دامورتيسمون، دونك هي الكوميل دامورتيسمون ديالي اللي هي هادي فوا 12 ديفيزي باغ لا فالور دوريجين اللي هي هادي فوا ان. شناهي ان؟ ان الى لقينا، لان الكونستركسيون تاهي درتها من نهار كرييت لونتربريز. دونك فوا ان، ان من نهار كرييت لونتربريز هي 57 شهر. دونك شحال كتساوي؟ 0.04. دونك 0.04 غادي نجي نحطها هنا، هي 4%. دونك 0 فوان 0.04 هي 4%. دونك دابا نشوفو ماتيريال ترونسبور ا، ماتيريال دو ترونسبور ا خاصنا لا فين ا ديالو. لا فين ا ديالو ديما هي نفسها، هي لا فالور دوريجين موا كوميل دامورتيسمون. دونك لا فالور دوريجين موا كوميل دامورتيسمون كتعطينا لا فين. دابا بقى لي لوطو. لوطو حنا كنعرفو لوطو دائما وغالبا كيكون هو 20% ديال الماتيريال ترونسبور، لان الماكسيموم ليغال هو 5 سنين. اذا نتاكدوا ونشوفوا شنو عندنا. دونك هنا عاوتاني غادي نطبقوا نفس القاعده، تي كتساوي لا دوتاسيون فوا 12 ديفيزي سور في او فوا ان. شنو غادي نبدل هنا في القاعده ديالي؟ غادي نبدل غير هادو. دونك انا هنا خاصني الكوميل ديال الماتيريال دو ترونسبور فوا 12، وهنا خاصني لا فالور دوريجين ديال شحال غتعطيني؟ غتعطيني 0.2. دونك 0.2 هي على دونك 0.2 راه هي 20%. دابا بالنسبة الماتيريال دو ترونسبور بي، الماتيريال دو ترونسبور بي غنخليه هو الاخر. نشوفو موبيلي دي بيرو. دونك موبيلي دي بيرو شنو قالولنا هنا؟ الموبيلي دي بيرو، موبيلي دي بيرو قالوا لينا عليها واننا
دخلت في 2016، دخلت في 2016 شهر 4. دونك دابا خصني نجبد لا فالور دوريجين ديالها. اذا لا فالور دوريجين ديالها كنبقى نبدل غير في هذه العلاقه هذه. دونك انا باغي لا فالور دوريجين، دونك لا فالور دوريجين غنحيد هنا وهنا غندير لوطو. دونك غادي نجي ونحسبو لا فالور دوريجين كتساوي دي. دونك شنو هي دي ديالها؟ هي هادي كومين دامورتيسمون فوا 12 دونك فوا 12 ديفيزي باغ لوطو، بما ان غضرب 5 سنين لوطو غيكون هو 20%. دونك ديفيزي باغ 20% فوا 20% فوا اش، خصنا لو نومبر دي موا. هي امتى دخلات؟ دخلات في افريل 2016. دونك افريل 2016 يعني ضربات 9 شهور في 2016 زائد، دونك 9 شهور دونك هي 13 ناقص 4، دونك ضربات 9 شهور في 2016 وغنزيدو عليها 12 شهر ديال 2017 دونك هي 21 شهر. 21 شهر شحال غتعطينا؟ دونك هي 51000. 51000 كاينه اللي غتخرج ليا بالفصيله، غير هنا ما عنديش الفصيله. 51429. دونك نتاكدوا شنو قلنا غنديروا. لا دوتاسيون اللي هي 18000 فوا 12 ياك ديفيزي باغ 21 شهر اللي لقينا في 20%. شحال كتساوي؟ فوالا دونك كاينه الفصيله كتساوي 48 28 ومع الفصيله ماجوره ليا الاكسل هنا طلعها 29. المهم داكشي اللي غيخرج لكم نتوما حطوه. لا فين ا شنو كتساوي؟ كتساوي دائما هي لا فالور دوريجين موا كومين دامورتيسمون. بالنسبه للماتيريال انفورماتيك، الماتيريال انفورماتيك شنو عندنا فيه؟ خصنا غير الكيميل دامورتيسمون. حنا كنعرفو ان الكيميل دامورتيسمون واش كيساوي؟ كيساوي هو لا فالور دوريجين موا لا فين ا. هي اللي طبقنا في الاول الى عقلتو راه هي هادي الكيميل دامورتيسمون كنا لقيناه هو باش كنا حسبنا لا دات كرياسيون. ها هو 21 71250. دابا بقى لي ماتيريال ترونسبور بي. ماتيريال ترونسبور بي عطيني جوج المجاهيل. دونك هو عطيني جوج المجاهيل وهذوك جوج المجاهيل دونك خصك ضروري تخدم واحد بدلاله الاخر، ماشي بحال لا فالور دون، ماشي بحال الكونستركسيون ماتيريال ترونسبور الاول. هذا لا عطينك الكوميل، والكوميل ميمكنش لك تجبدو الا ما كنتيش عارف لا فالور دوريجين. دونك انا ميمكنش ليا نعرف شحال كيميلي ديال لامورتيسمون وانا ما عارفوش شحال ساوي. عطيني غير في ان، عطيني غير لي شاط وعطيني لوطو وقالوا لي انه ديغريسيف. دونك هنا شنو كنديروا؟ هنا ملي غنجيب لا فالور دونتري، لا فالور دونتري غادي نمشي غادي نرجع للبيلون. غادي نرجع للبيلون. الا لاحظتوا معايا ان البيلون كانوا عاطيني ماتيريال دو ترونسبور. هاو شحال ساوي داك ماتيريال دو ترونسبور؟ ماتيريال دو ترونسبور ساوي 292500. هذا هو الماتيريال دو ترونسبور. دونك انا الماتيريال دو ترونسبور ديالي كاع لي فيكول اللي عندي ساويين هاد القدر هذا. جاو هما قالوا لي ان الماتيريال دو ترونسبور ا ساوي 210000.
يعني الا نقص من هذه 210,000 شحال غتعطيني؟ غتعطيني 82,500. يعني داك الفيكول بي ماتيريال دو ترونسبور بي كيساوي 82,500. دونك 82,000 و 500. غادي نجي للكوميول. شنو هو الكوميول؟ قلنا الكوميول هو لا فالور دوريجين ملي لقيتها موا لا في ان ا. دونك شحال نكوميولي؟ نكوميولي 33,900 درهم. دونك عمرنا الطابلو ديالنا. نجيو للسؤال اللي وراه. السؤال اللي وراه قال لك انروجيستري او جورنال. بيان سور بالنسبه للسؤال اللي فات راه خصكم نتوما تجيستيفيو بالكالكول، يعني تكتب لي هذه كيفاش لقيتي هذه الناقصه هذه. انا درتهم في الاكسل، نتوما غتكتبهم في ورق. انروجيستري او جورنال لي دوتاسيون دامورتيسمون ريلاتيف ا ليكزارسيس 2017. دونك هنا غادي نجي ندير لامورتيسمون ديالي، دوتاسيون ديالي ديال كل واحد. دونك باش ندير دوتاسيون هذا غادي نضربو في هذا غادي نضربو في 4%، هذا غادي نضربو في 20%، هذا غادي نضربو حتى هو في لوطو ديالو وناخد بعين الاعتبار راه ديغريسيف حيت خصني نبدا من الاول. هذا غادي نبدا نضربو في لوطو ديالو وهذا غادي نضربو حتى هو في لوطو ديالو. دونك راه كلشي واضح. دونك حيت عندي كلهم غيضربوا عام، حتى واحد ما تباع حتى واحد. دونك كلشي غير هذا في لوطو، هذا في لوطو. دونك ماتيريال دو ترونسبور حتى هو في لوطو. هذا في لوطو ديالو، ناخذ بعين الاعتبار انهم راه قالوا لي ديغريسيف. هذا حتى هو في لوطو ديالو وهذا في لوطو ديالو، وغنحطوا لي دوتاسيون ديالنا. دونك هادشي اللي كاين. بالنسبه للانغوجيسترمون قالوا لنا الانغوجيسترمون باسي او جورنال لي انغوجيسترمون راهما عاديين. راه عندي شنو عندي؟ راه غير لي دوتاسيون، حتى حاجه ما تباعات حتى حاجه ما خرجت. دونك غير لي دوتاسيون غادي ندير دوتاسيون كلهم. هادو سون دي زيموبيليزاسيون كوربوريل. دونك غادي نجي للجورنال ديالي وغادي ندير دوتاسيون دي زامورتيسمون كوربوريل. دونك غادي ندير هاد الكونت هذا بلاتي، هذا ما عندي ما ندير به، هذا كندير اكزرسيس اخر، هذا تا هو ما عندي ما ندير به. فوالا، دونك هذا هو الجورنال ديالي. غادي ندير دوتاسيون ديكسبلواتاسيون او زامورتيسمون دي زيموبيليزاسيون كوربوريل، ان هادو كلهم كوربوريل، كلهم كوربوريل. كونستركسيون ماتيريال ترونسبور موبيلي دي بيرو اي ماتيريال انفورماتيك كلهم كوربوريل. دونك غادي نجي هنا ونجمع كاع دوك لي دوتاسيون اللي لقينا. دونك باش ما نطولوش علينا نمشيو ديريكتومون للبروفيزيون، راه لي دوتاسيون راه باينين، غتحسب غير لي دوتاسيون وتحطهم، تجمعهم تحطهم هنا. وانا بيان سور غادي تبدا تتفرق كونستركسيون امورتيسمون دو كونستركسيون امورتيسمون دو ماتيريال دو ترونسبور امورتيسمون موبيلي دي بيرو، وتبدا تفرق وتحط ديتاي كل وحده شحال خرجت لك. فاهمين؟ دونك نمشيو للبروفيزيون دابا ونشوف. طولوش علينا الفيديو، ليكريتور راه كلنا كنعرفو نديروها. نمشيو للبروفيزيون. البروفيزيون هما اللي سولوا عليهم الغالبيه ديال الميساجات اللي جاوني، سولوا على البروفيزيون. دونك شوفوا البروفيزيون شنو كيقولوا. عطاونا لي بروفيزيون، هذا ليتا دو كريونس، عطاونا لي تيتر. طلبوا منا كومبليتي لو طابلو دي كريونس اي باسي لي زيكريتور نيسيسير. فوالا، دونك هذا هو الطابلو ديالنا. غادي نعمرو الطابلو ديالنا. دونك عندي كليون X و Y و Z. كنتسالو 14,400
هذا كان تسالو 16000، هذا كان تسالو 23400، هادو هما اللي كان تسالوهم. ريغلومون اكس ما عطانا والو، ايغريك عطانا 2200، وزد ما عطانا والو. دونك سول تي تي سي، دونك نتوما الطابلو غتعمروه بداك الشيء اللي عندكم تما، كيف ما معطيكم تما وما طالبين منكم تعمروا دوك اللي عندكم. انا داك الشيء الخانات اللي عندكم خاوين انا غنديرهم هنا، لان هذا الطابلو كنخدم به في مختلف لي بروفيزيون اللي عندي. دونك غادي نجيو للبروفيزيون ديال 2016، بروفيزيون ديال 2016 غنعتبروا ان هذه هي ديال 2016 وهذه 2017. دونك نتوما غديروها في الخانه ديال بروفيزيون 2017. 2016 قالوا لنا ان هذا السيد كنا شاكين فيه ب 9000 درهم، وهذا كنا شاكين فيه ب 5500 درهم. دونك هنا 2017 شنو قالوا لنا عليها؟ 2017 قال لك الكليون اكس كليون انسولفابل، كي اكس انسولفابل، بما انه انسولفابل يعني ما عنديش بروفيزو، ما بقيتش شاك فيه غيدي ليا، ولكن راني يعني متيقن انه غيدي ليا. اولا قبل ما نعرفوا شحال غيدي لنا خصنا نعمروا لي سولد. هنا قال لك سولد تي تي سي، دونك ردوا البال، بعض المرات هنا كيقول لكم سولد اور تاكس، قالوا تي تي سي غنعمر تي تي سي. دونك انا هنا هما باغين تي تي سي، هاد السيد ما بقينا ما عطانا والو، دونك بقينا كنتسالوه داكشي كامل. هذا خلصنا، عطانا 2200 درهم، دونك غنقصوها ليه من داكشي اللي كنتسالوه. دونك هي 16000 درهم ناقص 2200. وبالنسبه زد حتى هو ما خلصنا والو، دونك داكشي اللي كنتسالو عليه باقي كنتسالو عليه. هادو هما لي سولد. نعمرو البروفيزيون، دونك نعمرو البروفيزيون. قالك هذا انسولفابل ما يخلصناش، دونك ما عندوش بروفيزيون. تاني قالك لونتربريز كونت ريكوبيري 10% دو سولد، دونك حنا غنقدرو نردو غير 10% من السولت، من هادشي اللي كنتسالوه. يعني بما اننا غنردو غير 10% من هادشي اللي كنتسالوه، دونك شحال غيدي لينا؟ غيدي لينا 90%. اذا غادي نجيو الكالكوليتريس ديالنا ونشوفو 90% شحال غتجي. 13800 ديفيزي باغ 1/2، غادي تقولوا لي علاش قسمتها على 1.2. ديما البروفيزيون كيكونوا اور تاكس، دونك انا ما ميدوخونيش. هما قال لك عطي السول تي تي سي وعاد خصك انت تعطي البروفيزيون، دونك ما خصكش تدوخ، راه البروفيزيون كدار اور تاكس. انا راه ما غنجيش نحسب 90% على 13800 اللي دال اللي شاك فيه غيدا اللي باقي كنتسالو، راه ما غنديرش البروفيزيون عليها. راه هي تي تي سي، انا راه غندير بروفيزيون غير على اور تاكس، غير على حقي انا. اما التي في هذيك ديال الدوله، انا كندوي على حقي انا شحال غيدي ليا. اذا هاد 13800 غادي نحيد منها التي في، دونك غنقسمها على 1.2. عطاتني 11500، دونك 11500 هادشي اللي عطاتني. غادي نضربها في 90%، دونك غادي نضربها في 90%. عطاتني 10350، دونك هاد السيد شاكين فيه في 2017 غيدينا 10350. دونك ردوا البال، هما عطاوكم تي تي سي تما، نتوما ما تدوخوش ليهم.
بالنسبة لزيد قال لك اون بونس بيردر 35% دو لا سوم دو دونك نقدروا نضيعوا في 53% اذا غنجي حتى هو غادي ناخذ 35 عفوا في المئة دونك غادي نجي غادي ندير 23400 حتى هي خصني نحيد منها لا تي في لانني كنخدم اور تاكس دونك ملي حيدنا التي في عطاتنا 19500 دونك 19500 غادي نضربها في 35% اللي قلنا يقدر يدي لينا دونك 6825 دونك هاد السيد هذا غيقدر يدي لينا 6825 تري بيان هادشي اللي مطلوب منا نعمرو دونك ردوا البال الاور تاكس والتي تي سي هادشي اللي مطلوب منا نعمرو وغادي نجي ليه هنايا الوغ دابا غادي نمشيو نديرو لونغوجيسترومون دونك لونغوجيسترومون غتكون ساهله ما فيهاش شي حاجه جورنال دونك دائما الجورنال ديالي كيكون في لو 31/12 دونك نجيو للجورنال ديالنا لو 31/12 شنو عندي بالنسبه للكليون الاول دونك غادي نجي للكليون الاول شنو عندي الكليون الاول اكس عندي ريبريز علاش لانه دا الفلوس عندي ريبريز وهاد الريبريز هادي اللي غندير عليه من وراها غادي ندير بيرت دونك علاش بيرت لانني كتشيك فيه ومن بعد دا الفلوس دونك غادي نجي للجورنال عندي ريبريز دونك كنمشي لكلاس 3 في البلان كونطابل كنقلب على لي بروفيزيون فوالا دونك بروفيزيون عفوا بروفيزيون بور ديبريسياسيون دي كليون اي كونتر اتاشي دونك كنجي كناخد هاد الكونت هذا اللي هو 3942 كنحطو هنا 3942 وهنا عندي ريبريز كنجي عاوتاني بلان كونطابل ريبريز كاينه في الكلاس 7 دونك ريبريز هما هادو اللي عندي فوالا دونك ريبريز سور بروفيزيون بور ديبريسياسيون دو لاكتيف سيركول 7196 7196 شحال المونطون قلنا شحال غنديرو ريبريز غنديرو ريبريز ديال 9000 درهم دونك 9000 درهم لي بيلي كندير ريبريز كليون اكس ريبريز كليون اكس وغادي نجي نمشي نشوف الكليون الاخر الكليون الاخر شنو عندي فيه الكليون الاخر عندي دو طاسيون دونك دو طاسيون كنجي عاوتاني للجورنال ديالي دو طاسيون كتختلف فيه الكونت ديال الريبريز غير في الرقم الاول هادي الريبريز 7196 الاخرى 6196 لان اون شارج dotation d'exploitation en provision pour dépréciation de l'actif circulant. On a un engin de cette compte là, on a dit tout là. Le 3942. Donc شحال عندي dotation, on va dire chef dotation ديالي. Dotation عندي 4850. Donc il y a 4850. 4850. كنجي هنا كندير دوتاسيون كليون ايغريك
نجي دابا عفوا هنا باق لي واحد ليكريتور نسيتها. اوكي هادشي نجروه هنا نحطو هنا. دونك باقي ليا واحد ليكريتور ديال هاد الكليون هذا الاولاني. الا لاحظتو الاولاني دار الفلوس، دونك كنجي كنديرها، ندير ديك شنو عنده. دونك ولا حنا ما نخربقوا هادشي، ها انا غنديرها هنا بالنسبه للاولاني. الاولاني انا غنديرها هنا، هادي خصها دار تحت منه باش نكونوا واضحين. هنا غادي نديرها انا هنايا. دونك شوفوا معايا لي كونط اللي خصهم يكونوا. دونك عندي بيرت، دونك عندي بيرت سور فوالا. دونك بيرت سور كريونس اي ريكوفرابل اللي هو 3 6 1 8 2. كنجي كندير هنا بيان سور هاد السيد داليا تي في ا اللي هي فاكتوري كنت فاكتوري تاع ليه. وهنا غادي ندير كليون ترونت كات 25 كليون دوتو اي ليتيجيو نو 24 كليون دوتو اي ليتيجيو. دونك هنا غادي نجي شحال دا ليا هاد كليون دوتو اي ليتيجيو. دا ليا 14400. دونك دا 14400 بيان سور. هاد 14400 راه ماشي كلها ديالي، راه فيها تي في خلصت عليه فاكتوري، كنت فاكتوريت عليه وما خلصنيش فيها. دونك انا خلصتها، اذا خصني نشوف البيرت اللي هو اورتاكس وعاد تي في. اذا غادي نجي غادي ناخذ 14400 وغادي نشوف قسمها على 1.2 باش نشوف بلا تي في. بلا تي في دونك هي 1200 عفوا 12000 بلا تي في 12000. دونك بلا تي في 12000 غادي نقص منها شحال غتعطيني. دونك تي في هي 2400 درهم. تي في هي 2400 درهم، هادي هي لا تي في ديالي. هنا كندير بيرت سور كليون كذا كريونس دو كليون اكس. دابا غادي نجيو للكليون الاخير. الكليون الاخير اللي هو زاد مالو. هاد زاد ما كنتش شاك فيه العام اللي فات، وليت شاك فيه هاد العام. دونك شنو غندير؟ اول حاجه كنديرو هي الغوكلاسمون. دونك غادي نجي نغوكلاسي، غادي ندير 3 4 2 4 ولا كليون دو تو ليتيجيو، وكان كليون اللي هو 3 4 2 1 كان كليون. دونك الغوكلاسمون هي هادي. ريكلاسمون كان ريكلاسي بالمونطون تي تي سي، يعني غنكلاسي 23400. هنا كنجي كنكتب ريكلاسمون كليون زد. كليون زد من لا ريكلاسيتو بيان سور غتكون عنده دو طاسيون. دونك كنجي كندير 6196 هنا كندير 3 9 3 9 4 2. هذا هو ليكريتور ديال دوتاسيون. شحال عنده دوتاسيون؟ دوتاسيون عنده 6825. دونك غادي نكتب هنا 6825 وهنا 6825 وكنجي هنا كندير دوتاسيون دوتاسيون كليون زد. هنا نفس لاداج ديما 31 12 31 12 كلشي في ميم دات 31 12.
فوالا كلشي كيكون في ميم دات. دونك هذه هي لونغوجيسترومون ديال لي بروفيزيون ديولي، نتمنى تكون واضحة. بالنسبة لي تي بي ولي تي في بي، دونك لي تي بي ولي تي في بي اللي عندي هنا، نشوف شنو عندي. دونك عندي لي تي بي ولي تي في بي بالنسبة ليكريتور ديالهم وبالنسبة للبروفيزيون ديالهم، غندير لهم فيديو آخر باش ما نطولوش، لأن ديجا هذا راه وصل ل 40 دقيقة تقريبا. دونك غنخلي لكم اللين ديال الفيديو ديال اللي غندير فيه لي تي بي ولي تي في بي والريغولاريزاسيون. في اخر الفيديو غتخرج لكم واحد العلامه، كليكيو عليها باش تشوفوا الفيديو الاخر، او غتلقاوها في الديسكريبسيون اللي كاينه تحت. الى الجزء الجاي ان شاء الله، استودعكم الله والسلام عليكم.